وش بيك؟ علاش ضرب؟ علاش ضرب؟ تبلاني في الصباح غير رمضان وكذا جا عند من بعد نحكمك، من بعد. ça y est، ça y est، امجد، روح روح امجد، ça y est. Après, après. روح. جماعة اللي يقولوا بزاف غلبوا رمضان، هذه كلمة نسمعوها بتاع غلبوا رمضان، هي كلمة خاطئه في رمضان. رمضان راهو بريء من هذه الامور السلبية. رمضان شهر القران، رمضان شهر التقرب الى الله سبحانه وتعالى، رمضان شهر العبادات. جماعة على بالي يصراو شجار وسوء تفاهم وكذا وكذا. الناس اللي صار لهم هذه الامور يجتنب، يروح يا خويا ظلمك واحد قولوا اللهم اني صائم، قولوا يا خويا انا غلط، même هو الظالم قول له أنا غلط، لأنه من لم يترك عمل قول الزور والعمل به في رمضان فليس لله له حاجة أن يترك له طعامه وشرابه. الإنسان دائما يروح للخير وينهي كذلك عن المنكر في شهر القرآن، شهر رمضان. ما زيدوش تضربوا. ما كانش مشكل خويا، راه بحال Ça y est. تسامح وتناسى وترفع ودع الخلق للخالق، فأنا وأنت وأنت.